السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج ہم اپنے دوستوں کے ساتھ تشدید کی تختی پڑھیں گے۔ تشدید کے 3 دندانے ہوتے ہیں، یعنی 3 شوشے ہوتے ہیں۔ تشدید کو 2 مرتبہ پڑھا جاتا ہے۔ پہلی مرتبہ اپنے سے پہلے والے حرف سے مل کر پڑھا جاتا ہے، پھر دوسری مرتبہ اپنی اصلی حرکت سے پڑھا جاتا ہے، جیسے حمزہ با زبر اب، با زبر با اب، با۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ با زبر اب، با زبر با اب، با۔ حمزہ با زیر اب، با زبر با اب، با۔ حمزہ با پیش اب، با زبر با اب، با، اب، با، اب، با، اب، با۔ حمزہ با زبر اب، با زیر بی اب، بی۔ حمزہ با زیر اب، با زیر بی اب، اب، بی۔ حمزہ با پیش اب، با زیر بی اب، بی، اب، بی، اب، بی، اب، بی۔ حمزہ تا زبر ات، تا زبر تا ات، تا۔ حمزہ تا زیر ات، تا زبر تا ات، تا۔ حمزہ تا پیش ات، تا زبر تا ات، تا، ات، تا، ات، تا، ات، تا۔ حمزہ تا زبر ات، تا زیر تی ات، تی۔ حمزہ تا زیر ات، تا زیر تی ات، تی۔ حمزہ تا پیش ات، تا زیر تی ات، تی۔ حمزہ جیم زیر ات، جیم زبر جا ات، جا۔ حمزہ جیم زیر ات، جیم زیر جی ات، جی۔ حمزہ جیم پیش ات، حمزہ جیم زیر ات، جیم پیش جو ات، ات، جو، ات، جا ات، جی ات، جو۔ حمزہ جیم پیش ات، جیم زبر جا ات، جا۔ حمزہ جیم پیش ات، جیم زیر جی ات، جی۔ حمزہ جیم پیش ات، جیم پیش جو ات، جو، ات، جا ات، جا ات، جی ات، جو، ات، جا ات، جی ات، جو۔ حمزہ با زبر اب، با الف 2 زبر بن اب، بن۔ حمزہ با زیر اب، با الف 2 زبر بن اب، بن، اب، بن۔ حمزہ با پیش اب، با الف 2 زبر بن اب، بن، اب، بن، اب، بن، اب، بن۔ حمزہ با زیر، حمزہ با زبر اب، با 2 زیر بن اب، بن۔ حمزہ با زیر اب، با 2 زیر بن اب، بن۔ حمزہ با پیش اب، با 2 زیر بن اب، بن، اب، بن، اب، بن، اب، بن۔ با با زبر بب، با 2 پیش بن بب، بن۔ با با زیر بب، با 2 پیش بن بب، بن۔ با با زبر بب، با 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 پیش بب، با 2 پیش بن بب، بن، بب، بن، بب، بن، بب، بن۔ تا با زبر تب، با الف 2 زبر بن تب، بن۔ تا با پیش تب، با 2 زیر بن تب، بن۔ تا با پیش تب، با 2 پیش بن تب، بن، تب، بن، تب، بن، تب، بن۔ جیم با زبر جب، با زبر با جب، با۔
جیم با زیر جبا زبر با جبا جیم با پیش جبا زبر با جبا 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 جیم با زبر جبا زیر بی جبی جیم با پیش جیم با زیر جبا زیر بی جبی جیم با پیش جبا زیر بی جبی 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 فا عین زبر فا عین زبر فا فا عین زبر فا عین الف زبر ع فا کاف واو پیش کف واو زیر وی کفی تا واو زبر توا الف زبر وا توا سین جیم پیش سج جیم زیر جی سجی عین دال زبر عد دال زبر دا عدا حا ضاد پیش حضاد پیش ظو حظو حیا زبر حیا زبر یا حیا لام یا عین زبر ع لام یا زبر لی علی یا زبر یا علی حمزہ یا زیر ایا الف زبر یا ایا کاف زبر کا ایا کا جب نون اور میم پر تشدید آ جائے تو وہاں پر ایک الف کے برابر غنہ کر کر پڑھیں گے، جیسے یظن ثم صیرت سعرت اطلت ابا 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 ابی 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 اتا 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 اتی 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 اجا اجی اجو اجو اجا اجی اجو ابن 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 ببن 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 تبن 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 جبا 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 جبی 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 فا فا کفی طوا طوا سجی عدا حظو حیا علی ایاک یظن ثم صیرت سعرت اطلت۔ شیئر کریں، کمنٹ کریں، لائک کریں، شیئر کرنا کبھی نہ بھولیں۔ میرے ابو کا چینل آ گیا۔